حسن، پاݨی ݙیکھے پروں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ سرائیکی۔ حسن، پاݨی ݙیکھے؟ پاݨی ݙیکھے؟ اچھا، اس ٹائم سئیں اساں اڄ لائی کھڑے پاݨی۔ اڄ کیا تاریخ ہے؟ 4 تاریخ ہے نا؟ حسن؟ اڄ ٻچڑا 4 تاریخ ہے، اپݨی کݨک کوں پاݨی لڳے کوں تھی ڳیا ہک مہینہ تے 5 ݙینھ، 28 تاریخ کوں لایا سے پاݨی۔ تے اڄ جیڑھا نا 4 تاریخ ہے یارا۔ اچھا۔ تے کݨک دا یعنی کہ نا سسٹم خراب تھیا کھڑے، اللہ خیر کرے، ہوا گھلی کھڑی ہے۔ تے او نہ ہووے کہ نہیں کݨک ہی نہ ڈھے پووے یار۔ اتھے ذری اے جا ڈٹھی پئی ہے۔ ہاں، اے جا ڈٹھی پئی ہے نا۔ پر ہوا کھلی ہے نا۔ میکوں آپ کوں گھیرا آندا پئی، کݨک جیڑھا نا جیڑھی ڈٹھی پئی ہے نا۔ ہک منٹ پچھاں تے۔ میں ݙکھیندا پیاں، اے کݨک ساری ڈٹھی پئی ہے۔ اے تقریباً وسپا ݙیڈھ کݨک ڈھے پئی۔ ہائے، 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 ہائے۔ اچھا، اللہ خیر کریسی یار، جیڑھی نصیب ہے نا، او آپاں کوں مل ویسی، کݙاہیں نہیں ویندا۔ جی۔ تے اللہ ہی خیر کریسی، دعا کر یار، دعا کرے یار، ہر مسلمان دی کݨک اچھی ہووے۔ تے اللہ پاک ہر کہیں کوں رنگ لاوے۔ کیوں پچھلے اے ہݨ چھماہی اچ تے تیکوں پتہ دریا اے ڈھیسر دے جٹاں کوں نقصان ݙے ڳئے۔ تے ہے تاں ایویں آہدن نا جٹاں کوں ہی چیز واہی دا وی یعنی کہ نا آسرا ہوندا ہے۔ باقی ٻیا کیا ہوندا ہے، جٹ کوں کیشا دا آسرا ہوندا ہے، جا اللہ تے آسرا ہے، جا ہی واہی تے وی آسرا ہے۔ میݙا پتر کݙے آیا ودا ہے؟ ہے سئیں، تساں کݙے آ ڳئے وے؟ پتر اوئے، تساں کیویں آئے ودے وے؟ کیویں آئے وے؟ پاݨی دا ہیں؟ ہچن چاچے آئے، ذرا منہ تو سدھا کرو چا، صحیح کر تے ٻولو۔ ہے سئیں۔ اتاں منہ کرے نا۔ اتاں تاں منہ کر۔ سویلے جیڑھا نا میں ڳیا جس ٹائم ٹیوب ویل چلاوݨ نا، 6 وڄے۔ اچھا، تے ڳالھ اے، موسم اتنے ہک سردی آوی نا، جیویں کورا پیا پیا ہوندا ہے، اس طریقے نال اتنی ٹھنڈ آئی کہ میں تیکوں کے ݙساں۔ میں آکھیا، اے تاں جیویں آہدن سردی ڳئی ڳوائی، ول واپسی سردی ول آ ڳئی۔ نہ پٹ انہاں دا گھر۔ تے ماشاءاللہ ڳالھ اے ہے، اپݨی کݨک کوں یعنی کہ نا پاݨی او آخری۔ تے بس ہݨ ول اللہ دے حوالے۔ اللہ بھاویں ایکوں سٹے تے بھاویں کھڑاوے تے بھاویں جو مرضی کرے۔ اپݨا یعنی کہ جیڑھا کم ہے او تھی ڳیا فائنل۔ اڳاں یعنی کہ نا کیا کرنا، میں اڳاں پاݨی چیک کرینا ݙیہداں، ہیں کہ ٹھیک ہی آندا پیا ہوسی، توں ݙیکھݨی ہے یار۔ میں ہک دفعہ ہݨ چیک کرنی ہے۔ ہاں، ایں کر نا، میری ڳالھ سݨ، توں پچھاں ہک چکر لائی آ۔ ہاں، میݙا پتر کھڑا رہوے، میں ایکوں آپ ایہو کرینا، توں کہی چا، پچھاں ونڄ تے نا جوڑ تے چکر لاوا، جتھوں کر تھوڑا گھݨا لڑھدا پیا ہووے نا، بس۔ ہاں، جوڑ تے آ بابا، آپ چلو ہک منٹ، آ۔ بھیا ویندا پیا تیݙا، تے پاݨی کوں چکر لائی آوے تے ول توں ول بھیا جلدی۔ ہیں؟ کنڈے نا؟ توں ول کݙے آ ڳئی آویں توں؟ تیکوں آکھئی ہے بھئی توں نہ آ۔ چلا میں چا گھناں۔ او میں صدقے ݙیواں، او میں صدقے ݙیواں۔ او میں پتر توں صدقے تھیواں، سوہݨے پتر توں۔ ہیں؟ اچھا، کیشا ہن؟ اور ایݙے منہ کر، ہیں؟ کنڈے۔ تے ول تساں جتی پا گھنو نا میݙا پتر۔ ہیں؟ اے کہنے پچھاں ٹھیک آندا پیا ہے؟ لڑھدا تے کائنی پیا؟ اچھا، چلو، اے ٹکا ٻدھ چا۔ تے اوندے توں بعد اے وی ماشاءاللہ کھالا تے بھری جائے ہیں۔ اچھا، پاݨی ݙے آندا پیا۔ او تلے والا تاں ایکڑ تھی ڳیا نا، ہیں؟ چلو، ایݙے جانا نا، اللہ خیر کریسی۔ اڄ طبیعت یار خراب تھی کھڑی ہے۔ اللہ خیر کریسی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹکا ٻدھ ڳئے۔ ایندے توں بعد جیڑھا نا ول توں گھر ونڄ مال کوں پاݨی پلا گھن۔ میں ول ایݙا ہوں آپ پاݨی دی سنبھال کرینا۔ تے ہوا وی جیویں آہدے نا، چیک کر، ݙیہدا کھڑے ہوا تیز گھلی کھڑی ہے۔ تے اللہ خیر کرے، کے بݨسی۔ اݙے تے کݨک ڈٹھی پئی ہے پچھ پراں۔ اچھا یار، کوئی ڳالھ نہیں، جیڑھا نصیب ہے نا اپݨا، او کݙاہیں نہیں ویندا۔ ہیں؟ کیویں ہݨ دھاڑ دھاڑ گھتوں تاں کجھ نہیں بݨدا۔ جیڑھا نصیب لکھا پیا، او مل ویسی آپاں کوں۔ اللہ خیر کریسی، ہر بندہ ہیں چیز اچ امید تے قائم ہے، یعنی کہ ہر بندے کوں توقع ہے اللہ پاک ݙیسی رزق۔ اساں وی اݙوں پاݨی لائی کھڑے ہیں، ایݙوں نال ہمسائے وی پاݨی لائی کھڑے ہن۔ اے تہاکوں چیک کراواں، ایݙے ݙیہدے پئے وے، ایݙے او ایں رخ ایݙوں لائی کھڑے ہن پاݨی انہاں دے۔ اساں آپدا اس پاسے لائی کھڑے ہیں، انہاں دی وکھری علیحدہ ٹیوب ویل، ساݙا علیحدہ سسٹم ٹیوب ویل the. تے ہر کہیں دا جیویں آہدن، اڄ ہوا جو کائنی، انہاں آکھیا چلو اساں ݙٹھے وے، اے پاݨی آندا پئے تے ایں ویندا پئے۔ ول اوندے توں بعد اساں ایں سدھا ہی لایا ونڄݨا ہے۔ تے او اپݨا خیر، ہݨ ہوا کہیں ویلے زیادہ جھولا آ ویندے تے کہیں ویلے ہوا رک ویندی ہے۔ جے ویلے رک ویندی ہے، ہوں دل کوں سکون آ ویندے بھئی ہوا رک ڳئی۔ تے جے ویلے ہوا تیز تھیندی ہے، اس ٹائم جیڑھا نا سر دے وال کھڑے تھی ویندن بھئی اللہ خیر کرے، متاں یعنی کہ زیادہ گھل پوے۔ اچھا یار، کوئی مسئلہ نہیں، اللہ پاک جیڑھا رزق لکھے نا، او ملسی۔ لیکن اے جیڑھی کݨک کھڑی وی نا، میرا دل منیندا ہے، اے جیڑھی کݨک کھڑی ہے، ایکوں جے ویلے وی پاݨی لڳا نا، اے ہݨ پاݨی ایکوں لڳسی، اے کݨک ڈھاسی۔ اچھا۔ کیوں کݨک اے زور اچ کھڑوتی ہے تے شکاٹے مریندی کھڑی ہے۔ تے میکوں آپ کوں جے ویلے یعنی کہ نا نظر آندی پئی ہے، تے میݙا دل مطمئن ایندے اتے نہیں تھیندا پیا نا، کیوں ایݙے ݙیکھ، ہݨ میں تیکوں ڳالھ ایہا کیتی ہے نا، توں میری حسن شاہ ڳالھ نہ منیندا پیا، اے حالی پاݨی کائنی لڳ ڳئی۔ او وچ کݨک ڈھٹھی پئی ہے نا۔ جی۔ لیکن ڳالھ اے ویندی پئی چیز اے نظر آندی پئی ہے، زوراں دے وچ کھڑوتی ہے تے بس جے ویلے ایکوں پاݨی لڳا، ایندے پیر منڈھ، جے ویلے ایندے پولے منڈھ تھیندے پئن، اس ٹائم جے ویلے ہوا دا جھولا آیا، کݨک لمبی تھی ویسی۔ اچھا چلو ٹھیک ہے، اللہ ہی خیر کریسی یار، ٹینشن نہ گھن اساں نا۔ تے ہݨ چل جیڑھا نا اے ہݨ جیڑھا نا کݨک ایکوں آخری پاݨی، یعنی کہ اݙے آخری، ساراں کوں مدا آخری لیندے پئے۔ ݙیکھ اے فل ایہو کیتی کھڑے، توں ہݨ گھر چل، مال کوں پاݨی پلا گھن۔ جی۔ تے میں جیڑھا ہے اݙے تلویں ایکڑ کوں یعنی کہ ونڄ تے سنبھال کیتی آواں، متاں کݙہیں تلے پاݨی لڑھدا نہ پیا ہووے۔ تے میں ہاں، اے جیڑھا نا، توں ایہو کر گھن نا، پاݨی پلا گھن، میں اݙوں کݨک کوں ݙٹھی آواں، ول آپاں جیڑھے نا اتھاؤں کرو گھاہ وڈھینے، گھاہ یکے ٹٹھا پئے۔ بس ول ایہو ہی ہے۔ تے مرچاں تیریاں جیڑھیاں نا ساریاں سکیاں پئین۔ اے ہݨ جے ویلے پاݨی لڳسی۔ بگ نال یار کہیں ظلم کیتے، بوتل کٹ تے اوندی ڳچی اچ تاں پوا ݙتی نے، ݙیکھ نا اوݙے او پئی ودا ہے۔ ہاں، بوتل کٹ تے کوئی ایہو کیتا نے یار، اے کیا ڳالھ ہے یار، ایکوں پکڑو یار۔ ہیں؟ کیوں؟ ڳالھ اے ویندی پئی ہے، ساݙا کیا ہے، یعنی کہ ایندے پواوݨ نال۔ ہاں، اے ݙیہدے پئے وے یار، کہیں بگ نال ظلم کیتا ہے، وہ دھاڑی اوئے۔ یار، اے مر نہ ونڄے یار۔ کیویں ایکوں پکڑ حسن۔ او یار، نی توں آ تاں سہی یار، ہک منٹ۔ پینٹ اتاں کنج گھن یار۔ او آدھے میری ڳالھ اچ کڈھو بس۔ او یار، توں ونڄ تاں سہی یار۔ ٹر، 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 آرام نال ونڄ، آرام نال۔ ٻیٹھا رہویں اوئے۔ ٻیٹھا رہویں، تیرا بھلا کریندے پئے، ڳچی چوں کڈھوا گھن۔ یار، کہیں پتہ نہیں کہیں اڳوں تاں توں آ ڳیوں میں یار۔ کہیں تاں ظلم کیتا ہے غریب نال۔ چلو چھوڑ بس یار، دفع کر یار۔ ہاں، ہاں، پئے نا، لیکن او ڳالھ ہے، میں ڳیاں تے باقی اساݙا کیا دماغ خراب ہے، اساں پچھدے نہ سے۔ اچھا، تیݙا ہݨ پاݨی تیݙا فائنل تھی ڳیا۔ ٹھیک ہے، باقی ہیں آخری کیارے دے وچ لڳا کھڑا ہیں نو کنالیاں اچ۔ اچھا۔ ٹھیک ہے، ایہو تھی ڳیا بس ول ہݨ، یعنی کہ نا، اے تھی ڳیا۔ اوکے کروں ول، یعنی کہ اجمل کوں، چاچو کوں سݙ، اوکوں پاݨی جھلواؤں، ہیں۔ ٹھیک ہے۔ باقی اللہ دی مہربانی نال اوں کݨک شݨک تھوڑی گھݨی ڈٹھی تاں ہے۔ تے کوئی مسئلہ کائنی، جو اللہ کوں منظور ہے۔ اوکے ول ہیں، بائے۔ ہاں، اٹھی چل۔